بدقسمتی ءِ وجہ ءَ اے تہنا بی این پی ءِ سر حملہ نہ بوتا، اے بلوچستان ءِ عوام ءِ سر حملہ بوتا، بلوچستان ءِ تمامیں سیاسی کارکنانی سر حملہ بوتا۔ پرچا سردار عطا اللہ تہنا بی این پی ءِ لیڈر نہ بوتا، مئے درسینانی لیڈر بوتا، مئے درسینانی واجہ و سروک بوتا۔ او اے سلسلہ کہ شروع بوتا، اے باز خطرناکیں کسیں لیبے کہ سیاسی سپیس ءَ را مزید کم کنگ ءَ، یعنی تو جلسہ مکن، تو جلوس مکن، تو احتجاج مکن، ہما کہ بنیادی تئی آئینی حق آں، آہاں استعمال مکن۔ اور اشی ءِ رد عمل ءَ 15 مردم شہید بوتا، 70 ءِ قد ءَ مردم زخمی بوتا۔ ایشی ءِ توکا تمامیں قوم پرستیں پارٹیاں بہر زرتا۔ ما سرپد باں کہ نیشنل پارٹی ایشی ءِ پرزور مذمت ءَ کن و ہر فیصلہ ءَ کہ بی ہائی لیول ءَ یقیناً نیشنل پارٹی آئی ءِ پابند بی وجہ۔ بلوچستان توکا کہ بلوچستان حالاتاں وتی کہ چارے اے تناظر ءَ کہ سیاسی عمل ءِ دائرہ، جمہوری عمل ءِ دائرہ، ایشی چی رزلٹ؟ ایشی رزلٹ سر خطرناک باں۔ سیاسی عمل دارگ نہ بی۔ سیاسی عمل ءَ چہ آ تیزی کہ مخلوق ڈپریس نہ بیت۔ اے من سمجھیں کہ ہرچندا کسیں اے پیمیں عمل بی، مخلوق ءِ توکا جوش جذبہ زیادہ بیت سر۔